پڑھن وارے سا حشر میں بھی ہوندو چھو تا قرآن وفادار چھو قرآن گلا گلا قرآن وفادار ہن ان جملے کتے مضبوط رکھ جا قرآن وفادار قرآن کریم نورا لیکن ما تو کھا تو پوچھا زمانے جے اندر اوہو نیہ اچنو آہے یقینن اچنو آہے جنہ مہجا دوست عزیز اج تو اٹ جے کو قرآن کریم اوہو چھامے آچو کتابی شکل میں پنن تے لکھلا جواب نے پنن تے لکھلا اوہو پنہ وری بند تھی کی کتابی شکل آہے انہ کے قرآن کریم سنید آئے ہوں انہوں رہلتے رکھنا ہے جواب نے ہا قرآن کریم کے اساں تو مہجا دوست عزیز عزت عظمت جے بنیاد تے سونا سونا رمال ویڑھیندا ہوں چو ہا ہانے قرآن کریم جا رمال ساتھی ہن جے کے قرآن کریم کے ڈھکیو ویٹھا ہن قرآن کریم جی رہل عزت جے میں رکھی تلاوت کئی ویندی آ لیکن جے وقت میں ہکڑو وقت ہن دنیا جے زمین تے اچڑوا ایہو رہل بھی ہوندو ایہو جے کو تجھے گھر میں قرآن کریم ویڑھیو پیو آ کپڑن میں کپڑا بھی ہوندا رہل کے کھولے رکھندے رہل جے متھا وری قرآن کریم رکھندے انہ جے متھا کپڑا جڑے کھولی دے جڑے جی جو اندر کھولی دے ورق کھولی دے ورق تا ہوندا پر اکھر موجود کو نہ ہوندا سوچ جا قرآن ورق نہ ہن قرآن کریم چاہے جے کہ ان میں پاک لفظ لکھل ہن قرآن کریم ورکن جو نالو گالا قرآن کریم ورکن جو نالو نہ ہے ہے ورک اوہن جن تے پیغام خداوندی لکھلا ان ان ورکن تے لکھلا جن جے کرے قرآن چوں تھا توجہ کجا پہرو جملو وسار جان اوہو ٹائم ایندو ایہو رہل بھی اتے پیو ہوندو یہ تمام پنا بھی اتے خالی پیا ہوندا یہ رمال بھی اتے پیا ہوندا لیکن قرآن کریم جا حرف موجود نہ ہوتا قرآن کادے اڈامی ویندو کادے ویندو جواب دیو جنے قرب قیامت بدھو تھون تا قیامت کدہ نہ تھیندی جیسی قرآن ہوندو بدھو تھون غلام نبی محسر جو شعر عاشقن شعر میں وڈیو گالیو چئی چھڈیو ہن یعنی قرب قیامت جی ایا بھی نشانی قرآن کریم پرواز کرے ویندو کادے پرواز کندو جواب دیو جو جتھو آیو ہو او نہ ہوں گالا گالا جتو آئے ہو او نہوں قرآن کریم ویندو لیکن قرآن کریم رہ لکھے بھی ہتے چھنے ویندو قرآن کریم تجھے نپن لکھے بھی ہتے چھنے ویندو قرآن کریم کے جے کے ہیترہ تو رمال ویڈیان ان لکھے بھی چھنے ویندو حالکہ قرآن شفا ہے حالکہ قرآن رحمتا حالکہ قرآن نورا حالکہ قرآن سچو ساتھیا قبر میں بھی ایندو حشر میں بھی ایندو لیکن مجا دوست عزیز مکھے ودھی متھے چون دے قرآن سنو ساتھیا قرآن بھلو ساتھیا قرآن کریم شفا ہے قرآن کریم رحمتا لیکن ہکڑی گھڑی اہڑی ایندی جے کو قرآن کریم پان سا گندو رہندو ساتھن کے چھڑے ویندو لیکن صاحب قرآن دیتا نہار صاحب قرآن دیتا نہار مجھے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنہ ستاوی رجبتے میراج تے مدینے جے تاجدار جو پرواز تھوا مدینے جو سائیں زمین ان کا متے ارشن تے ارشن کا متے فوجا دوست دا لا مکان تے لا مکان تے بھی مجھو مصطفیٰ ویوا مجھے مصطفیٰ جے جسم تے مجھے مصطفیٰ جے جسم تے کھادھی جے کپڑن جو وگوا مجھے مصطفیٰ سا ہو وگو بھی ارشن کا متے گڑھا لیا یا جی ویا جواب سبحان اللہ بے شک قرآن وفادارا لیکن صاحب قرآن قرآن وفادارا قرآن شفا ہے قرآن رحمتا لیکن صاحب قرآن جے مقام نے بھی کرے توجہ کندو کر او مہجا دوست عزیز سادڑو اترو نتھی جو چمی تا مجھے مصطفیٰ جو شان قرآن میں بدا یہ نہ چوندو کر جو قرآن جی تصدیق کھپئی تا زبان مصطفیٰ کا پوچھندو قرآن کریم جی تصدیق کرنی تھی تو زبان مصطفیٰ دے متوجہ تھیندو کر چھو تا مہجا دوست عزیز قرآن کریم کچھ پانجے ساتھن کے چھڑے ویندو آ لیکن مہجو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذات محبوب چی سگی تو قرآن آیو او نہو آ قرآن کریم جے نہو آیو آ او نہو ویو آ ماں جے نتو کہ محبوب مصطفیٰ جی حقیقت بدھایا تا مہجو مصطفیٰ کتھوں آیو آ تا تو جو عقل بند تھی ویندو
دو تجھو عقل کم کرن چھنے دین دو چھو تو مجھا دوست عزیز انشاءاللہ تعالی خدا گھرو تا کنہ نہ کنہ قل انما انا بشر مثلکم یوحا الی جے متا تو کہ مکمل میلاد پڑھی بدھائی دم تو کہ بدھائی دم بشر چیبو چھاکے یا بشر خاکی چھاکے چیبو آ بشر آبی چھاکے چیبو آ بشر نوری چھاکے چیبو آ بشر امری چھاکے چیبو آ تو رگی بشر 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 کنی سمنا تو کہ خبر ہی کانے کا تا حقیقت کہتری آ مہجا دوست عزیز مدینے جو تاجدار اوہو وفادار آ جے کہ جسم سا کپڑا لگل ہوندہ ہن انہ کپڑا نکے بھی عرشن کا متھے کھڑی وی دو آ انیا ماں تو کھا پوچھا تو جے کا قدمن میں نہ بکری جے کھل جی نیلین پل ہون دیا مجھو مصطفیٰ انہ کھے بکو نہ چھڑی دو آ پر شرط ہوا تو مجھے مصطفیٰ جے دامن میں ہتھڑو مضبوط ہو جے محبوب جے دامن میں ہتھڑو مضبوط ہون دی انشاءاللہ تعالیٰ دکھیو نیو کون دسن دے انہ مجھے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جے ذات سا مجھا دوست عزیز پیار کر جنہب مجھے کریم آقا صلی اللہ علیہ وسلم جو پاک اسم مبارک بدھی تا دل کھولے درود پڑھندو کر ہکڑی گال تھوڑی تو کہ چوان جے کنہ تجھے دماغ جے متھوں نہ گزری ونی تا تو کھا تو پوچھا ہن زمین کھو مسجد جی عزت متھیا یا نا گلہ گلہ ہیتے جوتو پائے ہلندے مسجد میں جوتو پائے ہلندے نہ ہلندے بھلا ہی نہ دنیا جے مسجد نکھو مسجد نبوی جو مقام متھے آیا نا متھے آیا بھلا مدینے بارے مسجد نکھو وری حرم کعبہ گلہ بھلا حرم کعبہ کھا وری متھے عرش متھے حل کرسی لوہ کلم جیپو تیئے شان میں متھے کنہ سوچو ہوتھے کنہ کنہ فقیر آنے گالی سوچی دو کرے کنہ سوچو ہوتھے تو مدینہ جے تاجدار صلی اللہ علیہ وسلم مسجد نبویہ میں بن نالین مبارک لاتھی حرم کعبہ میں بن نالین مبارک گلہ گلہ نالین مبارک لاتھی لیکن عرش معلہ عرش معلہ اتے محبوب نالین لاتھیا یا پاتیا جواب دے سوچی پو جواب دے عرشن کھوں متھے محبوب نالین لاتھیا یا پاتیا لا مکانت مصطفیٰ نالین لاتھیا یا پاتیا چھو چریو تھیو ہیں سوچ جہ جگہ تے ملائک نوری مخلوق جہ جگہ تے نوری مخلوق جے سردار جا پر سڑی ونجن اتے مجھے مصطفیٰ کریم جے کھادیے جے کپڑن کے بھو کچھ نہ تھے جنہ مصطفیٰ جے کپڑن جو مقام تجھے نوری ملائک جے پرن کھوں طاقتورا تا مصطفیٰ جو مقام چھاؤ سبحان اللہ سبحان اللہ سوچ تا صحیح مسلمان کنہ سوچ تا صحیح چھا جبرائیل عرض نہ کہو تا لو دنو تو انملت اللہ ترق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب اکڑو جے کرے ضروب متھے علند سمجھا نورانی پر چھے اولا جبرائیل نورانی پر سڑی ویدہ یعنی اوہے تجلیات ہوئیوں جتے فرشتن جے سردار جبرائیل امین جے نورانی پرن میں پہ طاقت نہ ہوئی ان تجلیات کے برداشت کرن جی مگر مجھے مصطفیٰ کریم جا کھا دیے جاوے کپڑا متھے ویا یا نہ ویا پکت ہی ویا نہ چھاجے کرے ویا جتے جبرائیل جا پر سڑن اتے مجھے مصطفیٰ کریم جے کپڑن کے کجن تھے ایہو کپڑن جو کمال آیا مجھے مصطفیٰ جے پاک نورانی جسم جو کمال آیا سوچ جہ جگہ تے محبوب جے رگی جسم جے حصے کے لگندڑ کپڑن جے جی اتری عزتات و نہ محبوب جو مقام چھاو دو مسجد نبوی میں نالین لاہے مجھے مصطفیٰ تو کے عدب سکھارے ہوا کعبت اللہ جے حرم میں نالین مبارک لاہے مجھے مصطفیٰ تو کے عدب سکھارے ہوا چھتا سچ آہی ایہو مصطفیٰ کریم بشری لباس پائے آئے چھو بس ماں ہکڑے جملے میں ہاں گال جوان تیہو بشری لباس پائن جو مقصدی تو کے سمجھائن ہوئو جے مجھو مصطفیٰ ان صورت میں نہ چہن
ہے تو توکھے کیر سمجھائے ہیں باقی مجھے مصطفیٰ جے حقیقت کے نسنو تھے تو تھوڑو عرشن کا متھے نگاہ کرے ایں پو نس تجے کنو مسجد ہر نبوی میں بنا لین لاہے تو کعبت اللہ جے حرم میں بنا لین لاہے تو اسا کے سمجھائے تو تا ادب ہی کبو ادب کیو عزت کیو اوہی جنہ مسجد نبوی کھا آلہ حرم حرم کھا آلہ عرش مولا لوح کرسی کلم وغیرہ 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 ہلیو مصطفیٰ نالین کو نہ تھو لاہے تو کے بدھائے تو تا اے نسنوارا ان فرشت ماں مصطفیٰ فرشت ماں مصطفیٰ مہمان تھی آئے ہاں اصل مہجو مقام تیا جتے جتنی سودھو گھومی رہے ہاں چھو تا یار کہیں ایم پی اے ایم اے جے بنگلے تھے اج کل جام تھا ونجوں اسا ویندا ہوں بنگلو وری حال وری کمرہ وری کمرن میں اکڑو خاص کمرو ہوں دو کمرن میں بھی اکڑو خاص کمرو ہوں دو تمام مانو اکڑا بچارہ مو جڑا غریب باہری گیٹ دے بوٹا لائیں دا بیا وری تھوڑا اندرے حال میں تیاں وری انیا تھوڑا اگتے این آخری جے کو امیر مانو جو جے کو خاص پرسنل روم سے ہوں دو ٹھہلا جے میں بہترین آلہ کوالیٹی جا کالین لگا پیا ہوں دا ہن سب کو جے ہوتے بوٹرو دہن ہزار نوارو بلا ہے پنجن ہزار نوارو بلا ہے اندر جدہ ونجبو آ تا دستان دا ہن تا انہا ایم پی اے یا ایم این اے یا کہہ رہ سکے تاج جی ہلکی ہے چپل ڈیڑھ سو واری پاتی پیا سکون سا گھومی رہے ہوا یہ حقیقت آیا نا جواب لیو پندرہ ہزار وارو بوٹ باہر دہ ہزار وارو بوٹ باہر سب کو پیرا دب میں اگھاڑا کرے چے پوتو چو تا جے کو بوٹ پائے ونجے ہاں انہیں جی دل ایہا برداشت نہ کرے ہاں دل ہونکے چوے ہاں تا کادے تنجو بوٹ کادے کالین لیکن جے کو مالکا انہیں جی تا مرضی آنا پنجاہ روپیر جتی پائے گھومے انہیں کہاں پچھن وارو کیرا پو تو سمجھی چھو نہ تھو تا جے کو مالک ہوں دو آ وہ اتیب جتی پائے گھوم دو آ جتے کوئی ہزارن جو بوٹ بو پائے کون سگن دو آ مجھو محبوب مصطفیٰ اصل کتھوں جو آ اصل محبوب جی حقیقت چاہے وہ مجھو رب تھو جانے مجھے کریم آقا صلی اللہ علیہ وسلم جا عاشق و غلامو مجھے محبوب جن کے عزت دنیا انہ کے عزت دے انہمیں تنجی آفیت انہ میں تنجی بھلائیا جے کہ مجھے مصطفیٰ جہ مقام تے رکھی ہوا انہ کے وہ مقام دے تنجی انہ میں آفیتا اگر نہ کر دینا تب جبلتے کوئی فرق نہ پوندو پانجو متھو پھاڑے پانجے پان کے زخمی کری چھری دے نقصان تنجو ہی تنجو ہوا چوتھا مجھے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جا دیوانہ اکڑو چوتھا بلے شاہ سونے جکڑو شہر دماغ دے چڑی آئے چوتھا انہیں آشکنہ مالکنہ کے سنیا تو انہیں کہا پوچھتا یار جی حقیقت چاہے اسا ختمہ بھی دیوں بکر جیرہ بھی ہیڈا سارا جی رانو جو رانو کھائی ونیوں ایں اللہ تعالیٰ خیسان ہن گنج حلوہ بنصیب تھیان مالک جا قرب ہن سب کچھ بھو کھاؤں ایں وری چوں کھاؤں بھی صحیح ڈھو بھو کیوں موج بھی کیوں ایں عاشق بھی صدایوں یہ نہ مارن ریتی جی سون مٹائیں سیڑ سبحان اللہ یہ نہ تھی دو صدائی دوستان کے چوں دا او مسلمانو غور کیو جدہن وونن جو بجو کہیں دا ہوں تا جہے بج جے دانے جی متھی کھل نسڑ دیا تیستے گاؤں چو اندروں کونہ نکران دو ہاری مانو بیٹھا ہو یہ سچا نا جیستے متھی کھل نسڑ دی تیستے اندروں گاؤں چو کونہ نکران دو جہن جی متھی کھل برقرار ہوں دی انما گاؤں چو کدہ کونہ نکران دو سلو کدہ کونہ نکران دو وہ اتے سکو پیو ہوں دو اساں چاہوں دا طاقتور بہ جاؤں ماشاءاللہ سو ویہ کلو اساں جو وزن بھی ہو جے ہیں بہ جے ہیں بہ جے عاشق بھی ہو جاؤں عشاق بھی ہو جاؤں مجا مٹھا این کون تھی دو ہاں عاشق عشاق ہو جن جیلا اللہ جی کامل نکھا پچھ تا
आशिक कीअं थींदो आहे, उशाक कीअं थींदो आहे, यार के सुञाणण जे लाइ उहो रूप कहिड़ो हूंदो आहे, जंहिं रूप में माण्हू मालिकनि जे मुहबत जो ज़रो हासिल कंदो आहे। बसि हिकिड़ो शेर रुगी चवां, सचल साईं जो पाण फरमाइनि था, ओह मस्ती दे विच मुहब जो मिलिया। सचल साईं फतवा जणी थी उनखे ॾिजा, मां ग़रीब माण्हू मूं मिसा पनाए। अल्लाह है मस्ती दे विच मुहब जो मिलिया, मस्ती दे विच मुहब जो मिलिया, हस्ती होद हराम ओ ज दिल पीता इश्क दजाम सा, दिल मस्तो मस्तो मुदाम लज दिल पीता, जह दिल पीता इश्क दजाम सा, दिल मस्तो मस्त मुदाम लज दिल पीता। जंहिंखे मौला इश्क जो जाम नसीब कंदो आहे, ज़रड़ो जंहिंखे कुर्ब जो मिलंदो आहे, उन जो मक़ाम केतिरो बि आला हूंदो आहे, लेकिन उन जी कैफियत कहिड़ी हूंदी आहे। सचल जहिड़े जवान खां पुछ छा थो चवे, पाण फरमाइनि था, हाय दर सयां देस में सिपाही। अल्लाह सिपाही सचल खास गुलाम ओ जह दिल पीता इश्क दजाम सा, दिल मस्तो मस्त मुदाम लज दिल पीता। इश्क जो जाम प्यार दिल के खबर पइजी वञे, अंदाज़ो लॻी वञे, तो त दुनिया जो पलीत जाम पी ॾिठो आहे, ॿ ढुक भरे दुनिया जे आॾो मौज करे ॾेखारींदो आहे, लेकिन सच इहो आहे, माउ बेज़ार, भेण बेज़ार, ज़ाल बेज़ार, ओड़ो पाड़ो बेज़ार, कॾहिं पंहिंजे जान मां पाण बेज़ार, छो त इहा नकली मस्ती आहे, इहा मौज नकली आहे, जेका असली मौज ऐं मस्ती हूंदी आहे, अबो अमा पाड़ो त छा, पर उन जे चहिरे ॾिसण लाइ दुनिया दीवानी हूंदी आहे। मौज ॾे पंहिंजे पाण खे, उहा असली मौज ॾे, असली इश्क जी मुंहिंजा दोस्त अज़ीज़, पंहिंजे पाण खे उहा का सुती प्यार, जेकॾहिं हिकिड़ो कतरो बि मिली वञे, रहमत दा दरिया इलाही हरदम वगदा तेरा, जे एक कतरा मिल जावे मैनू ते बन जावे कम मेरा, घर में देखा अमला बल्ले ते कुछ भी मेरे पल्ले, जे मैं वेखा रहमत रब दी बल्ले बल्ले बल्ले, अदल करी ता थड़ थड़ कंबल उच्चिया शाना वालड़िया, फजल करी मौला बख्शे जावन मुझे मुकालड़िया। अल्लाह जे ज़ात खां अदल न फज़ल जी तलब कर, महबूब
با مصطفی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جو دیوانو تھی مجھے محبوب کریم جو مستانو تھی منڈھوارے جملے تے اچھا تجنے مجھے آقا کریم جے متھا درود جو ٹائم ملائی تزبان ای دل کے ملائے مجھے مصطفی تے درود پڑھ دو پڑھ دو کر کترا دنیا میں تو کے واقعہ ملندا کترا واقعہ ملندا محبوبن کہدے سلام موکلیا محبوب جے نشانی پوچھے نشانی لجاس تے ہر جمعے جے رات ہترو درود پڑھندے فلانے جمعے تے کو نہ پڑھی مجھے مصطفی کا کائی گجھائی نہ ہے سبحان اللہ مجھے مصطفی کا کائی گجھائی نہ ہے تو رگی پہجے پان کے سنبھال او مجھا یار جنہن تو پان کے سنبھالیو تب پوئے خبر پہ جی بھی نہیں تب محبوب چاہے تب مجھا اجلا چھو فقیرانی کچہری اجو فقیرانی کچہری تھی پہ ہلے مالک جو انہیں میں کو رنگا مالک جو کو رازا میں تھوڑو موضوع تے ضرور گا لہی دوں شان آل رسول تے ضرور انشاءاللہ تعالیٰ گا لہی دوں چھو تو مجھا دوست عزیز موضوع ایہو ننو ویوا بھلے چند منٹ گا لہایا پر انشاءاللہ تعالیٰ وہ جے کو گا لہی وی دوں تو کہ زندگی جے وڈے حصے تے یاد رہ دو انشاءاللہ جے کے پنجتن پاک ہن جے کے پنجتن پاک ہن ذرا غور کر آل رسول جی ابتدا کتھوں تو ہی تھے دنیا میں نبی لکھا خومت ہے آیا کمو بے شہک لکھ چوویا ہزار نبی آیا آیا لیکن محمد ہکڑو ابیو کوئی نہ ہے دنیا جے اندر نبی سوال لکھو آیا مگر مصطفیٰ ہکوا امام الانبیاء ہکوا خاتم النبیین والمرسلین ہکا اللہ جو محبوب ہکوا بیو نہ ہے دنیا میں عورتوں اڑ کھٹنے کو کار آئیوں مگر فاطمت زہرا بطول ہکا بھی کائی نہ ہے منجنو پودے مسلمان سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے اہل سنت جے عقیدے دے نہار اللہ جے کامل ولین جے غلامن جے عقیدے دے نہار اے مجھا مسلمان با یقین جان علی علی ولی دنیا میں لکھے کروڑ آیا مگر علی ہکا جے جی کعبے میں ولادت تھی ابیو نہ ہے کعبے میں ولادت ہکا جی تھی تو تھوڑو غور کدو اچ مجھے محبوب مصطفیٰ جے ذات تے وری سوڑے امہ بطول سائن جے ذات تے وری شیر خدا جے ذات تے وری سوڑے حسن جے ذات تے وری سوڑے حسین جے ذات تے گنن میں گھناہن چو پنج گلا گلا گنن میں گھناہن گنن میں تب پنجہن پر جے کدے سیرت دے نہار تسیرت ہکڑیا وری جملو چوا گنن میں پنج مگر سیرت ہکڑی کیا ہکڑی چوتا مجھے مصطفیٰ کریم جے پوری حیات طیب جے متھا پہنجات چھا پر پراؤ بے اجدیت چیچ نکھنی سگیو تا مجھے مصطفیٰ کریم جے متھا کا گال ثابت کرے پاکا مجھو کریم مصطفیٰ شیر خدا جے متھا چھ شیر خدا جے ذات جے متھا بھی
कोई दुनिया जो मानू ची चखनी को निशान कोन लगाए सकंदो अम्मा बतूल सोनिए जे मथा च अम्मा बतूल सोनिए जे मथा भी कोई ची चखनी निशान न लगाए सकंदो हसनैन करीमैन जे मथा च माने खोले थोर्ज कया राज कहड़ो आ चो राज इहो आ शेर खुदा के भी मुझे करीम मुस्तफा लोबे दहन प्यारो आ अम्मा बतूल के भी मुझे करीम मुस्तफा लोबे दहन प्यारो आ हसन ऐ हुसैन के भी मुझे करीम मुस्तफा लोबे दहन ने पाजी पाक जुबान मुबारक चूस रहिया कदे सोचो अब कौन थई जेका जुबान मुस्तफा जन चैन के मुझे करीम आका चूस रहिया वहा जुबान चाहे जो वहा नाले में जुबान हकीकत में रब जो कुरान नाले में तो जुबान हकीकत में चाहे गाला गाला हकीकत में चाहे गालाई दो खुदा है लेकिन किथा गालाई दो आचो जुबान मुस्तफा खुदा गालाई दो आ जुबान मुस्तफा मा ऐ मुझो मुस्तफा वरी का था गालाई दो आ सीरत मुस्तफा निहार मुझे आका करीम जा गुलाम जरा गौर कर सीरत जे मथा जदे गणी दे तगणन में पंज मोहम्मद अली फातिमा हसन हुसैन गणन में पंज मगर जे कदे घर दिसदे त हिकड़ो आ सुभान अल्लाह गणन में पंज मगर दर दिसदे त हिकड़ो आ गणन में पंज आयत ततहीर हिकड़ी आ अन्या चवण दे गणन में पंजन पर चादर हिकड़ी आ अन्या चवण दे गणन में भले पंजन पर दुरूद भी हिकड़ो आ अलग न कर अलग न कर अलग न कर ओ मुझा मुसलमान भा मुझे महबूब करीम अलैहिस्सलातु वस्सलाम जा थोरा था थई पर मुझे अम्मा बतूल जा केतरा थोरा थई मां हिकड़ी गाल करे मुझा दोस्त अजीज तुंजा डो खोले अर्ज कया ओहा मुजी अम्मा बतूल सोणी जदे उन जे शादी जो टाइम थयो आ निकाह जो टाइम थयो आ दुनिया जी तारीख गवाह हुआ मुझे हसनैन करीमैन जी अमर जेला मुझा दोस्त अजीज जदही भी को रिश्तो सहाबा मा आयो यकीनन आया रिश्ता रिश्तो घुरण जेला सहाबा आया हर दफे मुझे मुस्तफा हिकड़ो ही जवाब दिनो तमा मुस्तफा के अल्लाह जे हुक्म जो इंतजार आ मा मुस्तफा के रब जे हुक्म जो इंतजार आ गुलाम समझी वया दीवाना समझी वया अबू बकर समझी वयो उमर फारूक समझी वयो उस्मान सोनो समझी वयो शेर खुदा के अर्ज करण लगा सोना असां जे अकुल में असां जे ख्याल में हे जेको इंतजार आ ओ तुजो इंतजार आ सोने शेर खुदा जो जवाब केड़ो आ फरमाइन था दिल त मुजी भी चवे थी मगर मां अली के हया थो अचे अजीजा ने मल जे वक्त में सोनो अली जे वक्त में सोनो अली रिश्ते घुरण जेला महबूब ने अची रहे आ अम्मा उम्मे सलमा जे घर में ताज तारे मदीना मौजूद आ जी जो दरड़े जो बारा खड़को थियो आ मुझे मुस्तफा करीम मुर्की फरमाए उम्मे सलमा जी मुझा आका देर न कर दरड़ो खोल अज दरड़े ते मुराद वारो आयो आ मुझे करीम आका जी तमाम अज़वाज मुतहरात मुझे अम्मा बतूल साइन सा डाढो प्यार कदियो हुयो सुभान अल्लाह इतरे ताई जो जे कदे का गाल बराहे रास्ता आका करीम जे खिदमत में अर्ज न करे सघंदियो हुयो उहा गाल अम्मा बतूल जे जरिए मुझे मुस्तफा करीम ताई पहुंचाई दियो हुयो सुभान अल्लाह
تمام ازواج مطہرات مجھے آقا کریم جو اما سا پیار کدیو ہو ان جے شادی جو بدھی کر چھو تا وقت تھوڑو اما گھنو طویل وٹھی ویو ہا مناسبت جے موقع جے مناسبت سا دوستو بٹرے جملہ عرض کیا معاف کجو حبیبن کریمن فرمایا ام سلمہ دروازو کھول جے کو اچی رہو آ او مراد کھنی اچی رہو آ مجھے اما ام سلمہ فرمائی تھی ما اترو خوشی میں اتھے سے جو درڑے تائیں پہنچ دے محسوس قیم تا خوشی میں کتے کرین پواں درڑو کھولیم علی بن ابی طالب سامو آیا مجھے آقا جے دربار میں سلام کرے کندھڑو ہیٹ کرے زمین دے نہارے مٹی کے چیچ سا کھوٹن شروع کیوں مجھے کریم آقا نہارے فرمایو سونا علی جی مجا آقا اج اکھڑیوں متھے چھو نہ تو کری محبوب حیا تو اچے پان فرمایو علی تو گھروں پو نکتو آ مجھے رب اگئی حکم ماں مصطفیٰ کے کرے چھڑیو آ تمام علماء جو اتفاق تو سنے علی جو رشتو این حسنین کریمین جے امڑ جو رشتو رب ذوالجلال قبول فرمائے اعلان فرمائے چمن دے مکھے پو تھوڑو ودھی چمن دے تو جہاں وقت میں سنے علی کے اجازت ملی شیر خدا جو ان وقت حال و غریبی وہ پانجی زرہ مبارک کھنی تھا ونجن وکرو کرن جیلا وہ مجھے دل بر علی جی شادی ببدھ اے انہ کھاپو یہ قبول کر تو سونے علی جی شادی جا انتظامات کرن وارا کیر زرہ خرید کرن وارو کیر عثمان زنورین 400 غالبن درہمن میں سنے شیر خدا چاندی آن دیا ان وقت میں 400 کیا نو یا ایڑے مسک 400 مسکال کچھ حدیث جا کچھ اکتے پوئیتے لفظ تھن تھا آیا تھوڑو گھٹ پڑھل نے کرے علماء جے خدمت میں معذرت عرضا مجا دوست ہن وقت جے لحاظ کھا 1.5 کلو 600 گرام کمو بیش چاندی تھی دیا چاندی آئیا مجھے مصطفیٰ کریم جے سامو حسنین کریمین جی اما بطول سائن ویٹھیا جی مجا بابا او مجی بچڑی ہے علی آن دیا حق مہر جیلا اج مجی اما فاطمہ سونی پانجے دل پر بابا دے نہارے چوے تھی او مجا آقا دنیا جونیانیوں بے شادی کندیوں چاندیوں تا انہن کھے بے ملن دیوں سونا تا انہن کھے بے ملن دا جے کنہ واقع تو جی نیانی جڑی کا دنیا میں بھی نہ ہے تا پوج ملن بو اہو گھر جے جے کو بے کہیں کھے بھی نہ ملے سبحان اللہ سجی دنیا میں جے کرے تجھے نیانی اکھے محبوب رب آلہ بنایو ملن بھی آلہ گھر جے جبرائیل پہنچندو او مجھا محبوب او مجھا محبوب اللہ تعالیٰ تہاں جے نیانی جیلا مہربانی فرمائیا دنیا جمڑے خوشوں رب ذوالجلال تجھے نیانی جے جھول میں عطا کرے چھڑیوں مجھے مجھے محبوب پانجے نیانی کے خوش خبری بدھائے او مجھے بچڑی بے نیاز رب مہربانی فرمائے دنیا جمڑے خوشوں تجھے جھولی میں نہارے عرض دی کرے او مجھا آقا دنیا جو خوشوں تبین دنیا جے نیک صالح عورتن کے بھی ملن دیوں مجھے تمنا انیا بیا وری جبرائیل عرض کندو محبوب آخرت جو مڑائی خوشوں تجھے نیانی جے جھول میں محبوبن اعلان اما عرض کہو محبوب آخرت جو خوشوں بھی کھوڑنے کو کار ہوں دیو جن جے جھولی میں رب ذوالجلال جے طرف کا عنایت تھی دیو مجھے کریم جا لکھ احسان لیکن مجھا دل بر بابا اج تو جی نیانی داج پہجے مرضی جو وٹھ دی جو تو محبوبن فرمایو بچڑی تو جو رشتو خدا جے رضا سا
तुझे बाबे मुस्तफा जे रजा सा ही उठी रहयो आ तुजी रजा कहड़िया अम्मा जवाब ननो जे में मुजो खुदा राजीया मुजो महबूब मुस्तफा राजीया मां फातिमा भी उन में राजी मुजा आका खुदा जे रजा सा थयो आ महबूब जे रजा सा थयो आ हाने हिकड़ी रजा मुजी ब कबूल कई वने जिब्राइल अर्ज कंदो आ ओ मुजा महबूब बचड़ी खे चो दिल जो हाल करे के रुपयो पुछे चो जे को दिलन जा राज जान दो आ सुभान अल्लाह थोड़ो सोची मुखे जवाब दे पहरी रब जो कुरान पढ़ा अल्लाह तो फरमाए अल्लाह यअलम खाइनतल अयुन वमा तुख्फि सुदूर अल्लाह अखन जी चुरपुर भी जान दुआ खुदा दिलन जा मख्फी राज भी जान दुआ छा उन रब के खबर न हुई छा तफा तुमा जे दिल में छा हली रहयो आ सब कुछ मालूम आ लेकिन दुनिया जे आदो जाहिर करे बुधानो आ ओ जिब्रील जी मुजा रब जलील मुझे महबूब जे दरबार में पैगाम खणी वन त महबूब के चओ महबूब पांजे बचड़ी का पुछ तो के छा घुर जे ओ न्याण नवारा शादियों सब को कराई दुआ घट सुभान अल्लाह आजकल घणो ही रिवाज थी वा न्याण मां इन गाल जो आदि ना या कदे भी तकरीर में न चंदा ता सुभान अल्लाह जो मां जो चवा ता जी पांजी मर्जी ता जो पांजो मसलो आ लेकिन मां अर्ज पे करण चाहयो त किथे ए त कोने त न्याणियो स हाणे शादी जे बजाय विहारण जा कुछ आदि थी वे हो ये न कर मुसलमान कदे न सोचिंदो कर त मुजे न्याणी के शादी जी जरूरत ना है दुनिया जे तमाम औरतन में छा अम्मा फातिमा तज़हरा का वधीक भी का पाकीज़ा औरत थी सके थी जवाब दे जवाब दे ऐं सोची समझी पो दे छा मुझे आका करीम ओहा न्याणी अल्लाह अकबर ओहा न्याणी केतरी लाडलिया केतरी दादलिया उन जो अंदाजो त दुनिया जे हर बाशऊर इंसान के जरूर आ केतरी पाकीज़ा उन जो इल्म भी दुनिया जे बाशऊर इंसान के आ छा मुझे करीम मुस्तफा उन दादली ऐं लाडली नानी जी शादी कान कराई आ जवाब दे मुसलमान कराई आ तो पो छा तू मुझे महबूब जे सुन्नत के पांजे आखिरत जे ला तोहफो न तो समझी पांजे न्याणी जी शादी जल्द छो न तो कराई महज इन बुनियाद ते मुझे आका करीम अलैहि सलातो सलाम फरमायो दुनिया रिश्ता कंदी आ ले हुस्नहा ले मालहा ले हसबहा ले दीनहा मुझे आका फरमायो एकड़ा रिश्तो कदान सूह दिसी एकड़ा रिश्तो कदान दौलत दिसी एकड़ा रिश्तो कदान खानदान दिसी मुझे आका फरमायो एकड़ा रिश्तो कदान दीनदारी दिसी मुझे आका करीम अलैहि सलातो सलाम फरमायो दीनदारी दिसी रिश्तो कयो मां मुस्तफा जमानत थो दिया अल्लाह कंदो कदे भी दुखिया कोन थी मुझे हबीब जे दरबार में गाल निकतिया त कया मुझे करीम मुस्तफा जे दरबार में एकड़ो गुलाम गरीब सादड़ो हबशी रहंदो आ रंग जो कारड़ो आ चप डाढा थुलाहन हाल गरीबिया मुझे मुस्तफा करीम के कोन को टाइम वुजू करण जेला पानी पेश कदोआ मुझो करीम मुस्तफा निहारे फरमाइदोआ दे खबर शादी छो नथो करी मुझे मुस्तफा करीम जे खिदमत में जवाब दींदोआ आका मां गरीब आया मिसकीन आया मुखे केर दींदो कुछ डी गुजरिया वरी मुझे करीम मुस्तफा फरमायो शादी छो न तो करी वरी साग्यो जवाब नहीं आका मां मिस्कीन मोट घरड़ो भी कोने दौलत दुनिया कोने रंग कोने सूह कोने केर दींदो मुझे करीम आका कुछ भी जवाब इनायत कोन फरमायो लेकिन हाणे जडे मोटी वयो रात जो बिस्तरे ते आरामी थियो दिल में ख्याल कई महबूब तो का पुछ
چھن تھا تو وری عقل چھو تو ہلائے ایے چھو نہ تو چوی تمو جا محبوب حکم کیو کیسا شادی کرنی ہے سبحان اللہ عزیزان من ان غریب مسکین جے دل میں ایو خیال آیو ہوں اٹھے دے چوتھے دے آیو ایندو ہو اج بے دے ہتے تیار تھی آیو محبوب پچھنا ہے جواب نیندو سے اج محبوبن کے وضو کرائے بس کرائے محبوب ہلن لگا ہی نہاری دو رہے مصطفیٰ کون پچھو سبحان اللہ جڑی مل محبوبن کو نہ پوچھو ہی پوئتے جڑی مل موڑو کئی ونجن لا جترو وقت ویہنو ہو ویٹھو ہانے جڑی مل ونجن جو ارادو کئی دل میں خیال کئی اج علائے چھو مجھے مصطفیٰ مکھا پوچھو ہی کونے کو انیا ارادو کرے پوئتے مڑن واری تھو کرے تا مجھے کریم مصطفیٰ سڑڑو کرے فرمایو او دل میں گالیوں رکھن وارا شادی چھوڑ تو کریم مجھے کریم آکا جو ایترو چون ان دیوانے داہ کرے چیو یا رسول اللہ حکم تھے پروانو تیارا حکم تھے پروانو تیارا مجھے آقا فرمایو خیر جو صبح تھے دیوانو جے کو شادی جے انتظار میں رات گزاری دعا کیا رات گزرن دیا وہ آتا جے کو عشق ہی محبت جی شادی کدو انہ کے خبر ہوں دی لیکن یاد رکھی چھت جا مسلمان نوجوان تجھے عشق ہی محبت جی شادی وہ تھے جے میں تجھے اما آئی تجھو بابو راضی ہو جے سبحان اللہ یاد رکھی چھر جا جے کنہیں اے بشیوں تجھے سامہو اچن ہکڑے پاسے ابے آئی اما جی رضا چے ہکڑے پاسے تجھے دل جی رضا چے وہ اکل نہلائے جا خبردار تھی جا اکل ہلائیں دے اکل وارا کئی لڑھ دے لٹھا سی لیکن عشق ہی محبت وارا کھٹ دے لٹھا سی اکل نہلائے جا پہجے ابے آئی اما دے نہارے پہجے حیثیت دے نہار جا آئی سوچ جا تا اج جے کی کچھ ماں آیا مجھے ابے اما جے صدقے سایا جے اہے نہ جنہا تو ماں کچھ بھی نایا پہجے گال کے پوئتے کرے چہ جا مجھے ابے ابے اما کے مجھے جی جل اما مجھا دل پر بابا سائیں جے کا تہاں جی رضا مجھے اوہا رضا آئی یقین کر ابے اما جے رضا میں خدا آئی مصطفیٰ جی رضا بہن دی سبحان اللہ اج غلام عرض کیو محبوب حکم تھے محبوبن فرمائے صبح تھی دیوئی غلام آئیو آ مجھے مصطفیٰ کریم فرمائیو فلانے انساری دے ونی فلانے انساری دے ونی ونی انکے ماں مصطفیٰ جا سلام چاو جیڈی مل حال آوال پچھے انکھے نیا پو لی جا تا مجھے محبوب مکھے موک لیوا پانجی نیانی سا مجھے شادی کرائے دنیا جندر تمام گھٹ مانو دان جے کہ پانجو رشتو پانا وٹھنا ویدا کریم آقا جے پیار دے نہار ماں گال کے جلد میں کھٹایا نہ تو گال کے ساگی کے پی پھیرائی دوسو گھنی تھی ویدی جلد میں پورو کرے وٹھا محبوب جے غلام صبح تو نیا پوکھنی جنے انہ انساری وٹے پوتو السلام علیکم وعلیکم السلام محبوب جو قاسد جی بسم اللہ مرحبا آلن وسلن عزت دنی وی مجھا دوست عزیز اچھو تم مہمان کے نہ ڈسبوا جنہوں این دعا انہ طرف کے ڈسبوا سبحان اللہ ہیر جے کرے کو عمر پاک تے ونی اتا ہکڑو چھلڑو وٹھی اچے تسبی وٹھی اچے مسلو وٹھی اچے ٹوپڑی لکھیو پہ ہوندو آ متھو متھو میڈ ان چائنا لکھیو پہ ہوندو آ پرچی لگی پہ ہوندی آ تا چائنا جی آ ہی نہو چائنا ماتو جیلا پنجن ہزارن جی شئی اچے نسی آ سٹھی آ اور مدینے ما او آئی میڈ ان چائنا جی ٹوپڑی آ تسبی اچے اکھن تے بھی رکھن دو ہائیں چمن دو بھائیں گال کڑی آ لکھو بھ پیو آتا میڈن چینہ
پر گال کیڑی اچو ہا ٹھہی بیشک چائنا میا پر آئی تو مجھے پنل جے پر سبحان اللہ آئی تو مجھے دلبر جے دیس موانا تو مجھا دوست مہمان کے کونہ دسگوا پر مہمان جتھو ایندوا ان ذات کے دسگوا سبحان اللہ ان انصاری محبوب جے طرف کا آئل مہمان کے ڈٹھو عزتوں دنیو اگے وڈا روم کو نہ ہویا اسپیشل کمرہ کو نہ ہوا اوتا کنجو بیٹھگو کو نہ ہویو کپڑو دیندا وچ میں اندرے پاسے بچڑا باہروں مہمان ہوندو ہویو حبیبن کریمن جے غلام کے عزت دنی وئی مانیو کھارایو ویو جڑے موجا دوست عزیز حال حوال پوچھو ویو ان چو سب کا پہرو احوال ایہو آ تے مجھے محبوب تواں لا سلام دنا سبحان اللہ جڑے محبوبن جا سلام ملدا ہن پروانن جی زندگی ٹھہی ویندی آ مجا دوست عزیز بچڑن میں خوشی پان میں خوشی سلامن کھا بعد ادا کو کم کار ہا محبوبن موکلیو آ چھاجے لا موکلیو آ انصاری امیرا ہک نیانی جو پی آ محبوبن موکلیو آ تو پانجی نیانی سا مجھے شادی کرائے ماما ادرو اما جے کنتے جملو پیو ما ما بے شک دیوانیا مستانیا محبوبن جی پر بچڑا بھی ڈاڈا مٹھا ہن مڑس کے اندر سڑڑو کرے چوے تھی گال بدھ محبوبن جو فرمان اکھن تے پر ہل تو محبوبن جے خدمت میں ہلی عرض کیو نیانی اسا کے ہکڑی آ ڈاڈی لاڈلی آ ڈاڈی دادلی آ محبوبن کے چوتا محبوب تواں جے حوالے پر کو گھوٹڑو تے چنگو دیو اسا جے نیانی کے اسا جی نیانی ہے دی حسینو جبیلا ایک ما جے حیثیت میں ماں پجے اندر جو حال پجے مرس کے نہیں رہیا ہنو نیانی جے کنن تے آواز پیو اتا ڈوڑ دی اچے چوے تھی او مجی اما اچن وارے دے ننہار جے محبوب موکلیو آ ان پریا جے پار دے نہار او مجی اما دیر نہ کر ہیر جو ہیر مجھے باہ میں ہتھ وجھی کرے حلی محبوب جے درڑے تے پہنچا محبوبن جے حوالے کر او مجی جیجل اما مکھے یقینا جے میں محبوب راضی ہوندا مجھے رب بھی ان میں راضی ہوندو سبحان اللہ مسلمانو رگی دولت آئی حسن کے نہ ڈسندا کیو کدے دین داری کے بھی ڈسندا کیو مجھے خدا بے نیازا فقیر کے امیر کرے ان جی مرضی آ کل جو امیر اج جو فقیر بنجے رب جی مرضی آ دا کل ادو نواز شریف وزیر اعظم ہوئے اج ویچارو علاج جلا تاریخ ودھائن لا پریشان کلو کو دیا اڈیالا جیل میں ادو آصف زرداری وری ماشاءاللہ پریزیڈنٹ ہاؤس میں صدر ملک جو بن جی ویو خدا جی مرضی آ وہ چارو عمران خان بیٹ سا بال راند پیو کھڑے کرکٹ اج ملک جو وزیر اعظم ہے مجھے رب جی مرضی آ او مسلمان تو بھی ان شے کے نہ دسندو کر تا رشتو تا دیاس تو پر اری مجا بچہ تاتے سگندو یا کو نہ تاتی دو ان جے اخلاق کے ضرور دس ان جے کردار کے ضرور دس مجا دوست عزیز ان جے اٹھن بیہن کے ضرور دس ان جے امیر امیر ائی غریب ہجن کے نہ دس امیر ما غریب مجو رب غریب ما امیر مجو رب بنائی تو ما موٹی چا ساگی جگہ تے جملو چوایو خدا دے واسطے پاجے ڈیان جو شادی جلدی کرایو مناسب رشتو دسو خدا توا کے دنوا دئی چھڈیو نیانی جی شادی کرایو انشاءاللہ تعالی اللہ جے حوالے کیو مجو خدا کدے بھی تہ جی نیانی کے دکھو انشاءاللہ کو نہ کدو اللہ جے رضا خاطر بالخصوص اکڑو عرض کیا ڈال چڑی ایا تھا جے کے ویچاری نیانیو خدا جے حکم سا انہاں جو مڑس گزارے تھو ونجے شادی تھی وئی کو اکڑو دوباڑو بھی جمی ویو یا نہ جاؤ بارڑو یا کو ہکڑو بار جاؤ پو بھائر ان ویچاری کے سجی زندگی پانجو غلام بنائے تھا چھرین خدا جے واسطے یہ نہ کہو ان نیانی کے پانجو اختیار دیو پانجے شادی کرن جو ان کے اختیار دیو
وہ پانچے اولاد جلا جترو بہتر سمجھے جہ جگہ تے بہتر سمجھے ان جگہ تے وہ پانچی شادی کرے ان نیانی کے این نچو بس تجھی شادی چنی تھی وئی تجھو مرس گزارے ویو ادا جنہ زال گزاری دیا تا مرس کے تا دوست چودہان تا بھی شادی کر چودہان کون چودہان تا پو نیانی کے یو حق چھو نہ تھو دیو داہاتیو نیانی کے حق دیو ماں موٹی جا پانی جگہ تے تا مجھے امارز کہو مجھا محبوب آقا اج مکھے تاج ضرور کھپے پر پانجے مرضی جو کھپے جبرائیل عرض کیو او مجا محبوب رب ذوالجلال فرمائے رہوا پانجے نیانی جے دل جو راز پچھ پچھ پانجے نیانی کھا چھا گھرجے مجھے کریم آقا جا غلام توجہ کر مجھے آقا کریم جا تھورات وسری ویا تھے ان جے بچڑن جے تھورن دے نہار اما فاطمت زہرا رضی اللہ تعالی عنہ مجھے محبوب جے دربار میں عرض کیو او مجا آقا مجھے کریم رب جے دربار میں مجھو عرضا نکی سون کھپے نکی چاندی کھپے نہ دنیا جو خوشو نہ آخرت جو خوشو بس مکے ہکڑی شے کھپے کہڑی شے کھپے او مجا کریم آقا مکے اوہا خوشی کھپے جے میں مجھو محبوب مصطفیٰ خوش ہو جے سبحان اللہ مجھے آقا کریم علیہ الصلوۃ والسلام جا پروانو مجھے اما سائن کے خبرہ تو مجھے محبوب مصطفیٰ چھامے خوش تھی دو جبرائیل عرصو کرے محبوب پانجے نیانی کے چو کھلی گھرے دل جو مالک راز جانے تھو مجھے محبوب جے بچڑی گھریو تو مجھا محبوب اللہ تعالیٰ پانجے قدرت ساج اعلان فرمائے تو قیامت جے نہاڑے مجھے محبوب بابا جی امت دکھی کانا تھی دی ہر نیانی سون گھرن دیا ہر نیانی پلاٹ گھرن دیا ہر نیانی زمین گھرن دیا ہر نیانی کچھ نہ کچھ گھرن دیا پر حسنین کریمین جے اما داج میں اگر کچھ گھریوا تو سا گناہ گارن جی بخشش گھریا پو ان اما سا پیار کرن تو کھا وسری ویوا تو کھا وسری ویوا تا جماد ثانی جے ویہ تاریخ تے مجھے اما جی ولادت بیتا ہے نا اے جماد وی سمانی جے کو خیر ساج مکمل تھی ویو ان جے ویہ تاریخ تے میلاد فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ بھی آئے او مجا مٹھڑا بھا اما فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ کیتری خدا جی محبوب بانی ہوئی ہکڑی جھلکتوں جی آدھو پیش کیا رات ناڈی گھڑی گزری ویا تو مجا دوست عزیز فقیر آئیو ہکڑو دفو کاتھے آئیو درہ علیتے آئیو اما خاتون جنت درڑے تے آواز بدھو علی جو سخی درڑو آ اللہ جے نالے تے کچھ ڈنو ونجے سائل آیا کچھ مجھے ضرورتا اما پورے گھر میں نہاریو کتھے بھی گھر میں کاش نظر کان آئیا ایڑی کا بھی شہ کانے جے کا فقیر کے اللہ جے نالے تے ڈنی ونجے انہ جی صدا پوری کئی ونجے لیکن سخی علی جے درتا فقیر کھالی موٹے احاب کنہ گال گوارا کان تھیا اما سنی ڈٹھو بیو کچھ بھی کونے مگر چمڑے جو ہکڑو کھیس چمی یا مسلو چمی یا چمڑے جے ہکڑی رلی جے کو وڑی سو چمی چمڑے جو ہکڑو ٹکرو ٹھہلا جے تے امام حسن بھی ستو پیو آتا امام حسین بھی ستو پیو مجھے محبوب جی پاک دامن بچڑی دیر کان کئی پانجے انا شہزادن بچڑن کے امام حسن سائن کے کھڑی زمین تے سمھاریو امام حسین سنے کے کھڑی زمین تے لیٹائے اوہو مجھا دوست چمڑے جو جے کو قیمت وارو اوہو ٹکرو ہوئو اوہو کھڑی فقیر کے نئی کرے پان فرمائن تیو فقیر معاف کجا بیو کچھ نہ ہوئو
پر ہے وکنی بازار میں ونی پہنجی گھرج پوری کر اللہ تعالیٰ تجھی مدد فرمائی دو جے کا مجا دوست بچن جے سمن جو ہندڑو بکڑی اللہ جے راہ میں نی دیا انکھے بطول سائن چے بوا مجھے محبوب مصطفیٰ جا دیوانا مجھے کریم آقا جا پروانا شیر خدا اے ان بطول سائن جے درمیان ما جے کو حسن اے حسین این دعا جو جے کے جنت جا جوان سردار انن کے حسن اے حسین چے بوا وقت گھنو گزری ویو وقت جو مکھے احساسا انتہائی احساسا لیکن بس کچھ منٹ ود میں ودی آ رہے بجے تائیں حالانکہ دہیں بجے جے موٹلوں پر کلاک ودھائیو سی عزیزان مل ذرا غور کر مجھے اما بطول سائن جو ایو شان ودھائیو تا خدا پر بدھائیو کہیا جواب دے رگی سبحان اللہ نا مجھے جواب دے نا اما کے عزت دنی تا مجھے خدا شان ودھائیو تا مجھے خدا پر بدھائیو کہیں آچو مدینے جے تاجدار بدھائیو آچو کہیں بدھائیو آ مدینے جے تاجدار بدھائیو آ شیر خدا علی المرتضی کرم اللہ وجہ الکریم کے یہو مقام عطا تا خدا فرمائیو آ پر بدھائیو کہیں آ جواب دے پہری فقط علیہ مولا کہیں بنایا ہوا جواب دے جواب دے نا کون تھو گالائیں یقین کون تھے جا علیت بے نیاز رب بنایا ہوا مولا جو اعلان کہیں کہیں ہوا جو مدینے جے تاجدار کہیں ہوا سبحان اللہ مدینے جے میر کہیں ہوا چوت مجھا دوست عزیز جنہیں علی اکھے مولا مجھے مدینے جے میر بنائے ہوا جے کو مولا قبول نہ کرے انہیں جو ایمان جلا خطرے جی گھنٹی وجن شروع تھی وی دیا وہ مکھے چمن دے علی اکھے مولا حضور اببہ جے طرف بنائے ہو یا خدا جے رضا سا جواب دے گال ہائیں دے نا تو تنجھو مامرو حل تھی ویندو پان ہیڈا ہوڈا ہواریو گال ہوں کون جاندہ ہوں گال صرف پیار جی تھی دی سوچڑ جو تو کہ رب موقع عطا فرمائیو اللہ جو حکم تھی دعا مجھو محبوب مصطفیٰ اوہو چمدو بیا تک کندو بیا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا بھلا تکڑ تکڑ میں جواب نے کہیں فرمایو تا علی جے چہرے نے نسن عبادتا جواب نے گالا کہیں فرمایو علی نے نسن عبادت علی جو ذکر عبادت علی جی گالیوں کرن عبادت کے فرمائیو بھلا کھولے جوان کے فرمائیو تجھے کنے مومن عی منافق جی پہچان کرنیا تا ذکر علی کہو خبر پہجی ویندی مومن کہڑو آ منافق کہڑو آ کہیں فرمائیو جواب دے مدینے جے سائیں ہجرت واری رات پہجے بسترے تے امانتوں دینوارو کیرا چو مدینے جو تاجدارا پہجے بسترے تے سنے علی اکے سمارنوارو کیرا چو مدینے جو تاجدارا یہ پاک لفظ چھئی کرے ادا علی آؤ تا بنیا تھو اے امانتوں مالکن جے حوالے کرے تو مدینے موٹی اچ جا یہ جملن جی گرنٹی دینوارو کے راچو مدینے جو تاج تارا تو کھینن لفظن جے اہمیت جی خبر کانے اشتا مولا علی کھاں پوچھی دے جنہیں مولا علی کھاں پوچھو ویو اے شیر خدا اوہا رات تو جی کیا گزری جنہیں چالی ہمانو ہم چورس گھر کے گھیرو کئیو ویٹھا ہیڈا اسی دوڈا پھاڑیو ویٹھا ان جپسترے مبارکت ستل جے جان جا گھورا ہویا مجھے شیر خدا فرمایو ما علی جی ان رات سکون جی ننٹر کئی زندگی میں کدہ کا جواب دے شیر خدا فرمائے یا نا
فرمایو عرض کیو سونا دشمنن جیسا میں پان فرمایو ہا زندگی میں چھون ننڈ رکھے پان فرمایو ہر پسا میں رب جو ذکر کندو ہوس ما علی پنج خدا جو اترو خوف رکھندو ہوس متا ہن پسا میں یار جو صد تھی ونجے متا ہن پسا میں یار جو صد تھی ونجے اج زبان مصطفی ما نکتو ادا علی اے سبانے امانت مالکن جے حوالے کرے مدینے ہلیو اچ جا علی کے خبرات مصطفی جی زبان کو اہل سنت جے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جو عقیدو چاہے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کل کی کل جی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام ٹائم گزری بھی دوئنے کرے شعر و شاعری نہ کہیں میں شیر خدا جو جے کرے دیوانو ہی پروانو ہی تپو شیر خدا جے عشق یقیدے دے نہار مجھو سنو علی تو فرمائے زبان مصطفیٰ ماجے کی نکتو اوہ کن فیکون سکون جی نڈکن وارو شیر خدا فرمائے تو محبوب فرمائے صبح تے اچ جا موٹی علی کے یقین ہو تا اسرائیل میں دمائی نہ ہے جو وے جو اچے محبوبن جو امانتوں حوالے کرے مدینے پہچن تائی مصطفیٰ جی زمانتا مجا دوست عزیز سنے علی جو ایمانا زبان مصطفیٰ ماجے کو نکرن دعا ہو کن فیقونا تو مکے ودی کرے چون دے ودی کرے چون دے ان ابو بکر صدیق لا ان کے گھرڑے ماں اتھارن وارو کیرا ایمانداری سا جواب دے انیا ماں تو کہ تمام سادن سادن لفظن میں پیار پیار میں ہی بنگالیوں بدھائے تو انیا پہنجے دل جے گھرائی سا ونی غور کا جا پہنجے دل کھاں پوچھے جا ہاں ہاں سنے ابو بکر صدیق کے ڈنگ تنہ گوھنی رہوا زہر تنہ گو جسم میں داخل کرے رہوا پر جواب دے ان ابو بکر کا طبیعت تکیر پوچھی رہو جواب نے مسلمان ایمانداری سا دنگو تنا گوھنی رہو مگر طبیعت مدین جو تاجدار پوچھی رہو اے باہو بدی عرض تو کہیں زبان سا ابو بکر صدیق کے دنگو نہن جا دنگو توہن دے ابو بکر کے تکلیف این دی مجھو مصطفیٰ انجی طبیعت پوچھ دو مجھو محبوب نرگی طبیعت پوچھن دعا پر ابو بکر صدیق کے زخم این دعا مجھو مصطفیٰ لوا بے دھن کڑی ہن دعا ابو بکر کے زخمی نک جا چوتا ان جے زخمن جے متھا مرحم مجھو مصطفیٰ رکھ دعا عزیزان من انیا مکے آخری جملو سادن سادن لفظن میں پیار میں چون دے یر فقیر عاشق راج پر طاہری گوٹ گولو داہری جے اندر موجودا فقیر خیر ممد جے دعوت تے موجودا ہانے مکے بدھا اے تڑڑو فقیر خیر محمد جو آیا فقیر عاشق جو جواب دے گالا کہیں جو اے تڑڑو فقیر خیر محمد جو آ ویٹھو تا فقیر عاشق پر عزت ہیر پہجے راج پرن جیا فقیر خیر محمد جی جواب دے جواب دے مسلمان چوجے کو جے جے تڑڑے تے ہوں دعا اوہو ان جی عزت ہوں دعا آستے آستے پیار میں تو چوائیں ابو بکر صدیق پانجے گھرڑے میں ناگے عجب مجھے مصطفیٰ کریم جے گھرڑے میں ستو پہوا نہ ہوتی مجھا مسلمان بھا نہ ہوتی یہ نہ کر
جے کدے پیار نہ تھو کرے سگی کم از کم بے ادبی نہ کجا متا مصطفی کریم ناراض تھی پوی سبحان اللہ سنے محبوب جے یارن جو ادب کجا محبوب جے یارن کے ایزا نہ دی جا چو تا مجھا دوست جے جے یار کے تکلیف این دیا ان جے یار کے دکھ بھی ضرور تھی دعا اللہ فرمائے قرآن کریم میں وَأَنزِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ او مجھا محبوب مصطفیٰ پانچے قریبی رشتے دارن کے دین جی دعوت دے دین جی دعوت مجھے محبوب مصطفیٰ قریبی رشتے دارن کے دنیا ماں تو کا پوچھا تو مجھے مصطفیٰ جے متھا ایمان آنن وارن میں قریبی رشتے دارن سا گد بیو کیڑو یارا خدا کے سب خبرہ خدا کا کائی گجھائی کان تھے مجھا دوست عزیز اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم جے ہر حکمت لبائک چو مجھے مصطفیٰ کریم کھولے کھولے بدھائے ہوا تما سبنی جا تھورا لاہے چھڑیاں ابو بکر صدیق جو تھورا ان جو خدا لاہی دو مجھا دوست عزیز جنت جی سرداری محبوب کہنکے دنیا جنت جی مالکی مصطفیٰ کہنکے دنیا جنت جو ٹکیٹو وڈن جی مجھے مصطفیٰ ڈوٹی کہنکے دنیا یہ سبی گالیوں سوچ این سچائی سا ایو ضرور سوچ مصطفیٰ کریم جی نیانی سا شادیت علی بن ابو تا طالب جی تھیا لیکن جانی کیر بنیا ہن شادی تسونے علی جی تھیا نیانی مجھے مصطفیٰ جیا لیکن ان بھت جا اخراجات کیر برداشت کرے رہیا ہن مجھا دوست عزیز اکڑے گھرڑے کھاں بے گھرڑے تائیں وٹھی اچن میں ان سواری جی مہار کے جی ہتھ میں آئیا جے کنے سچائی سا سوچیں دے تا انشاءاللہ تعالی کم از کم بے ادبی کھاں بچیویں دے جے کنے نا تا مجھا دوست عزیز ارے لوگو تمہارا کیا میں جانو میرا خدا جانے خدا سبنی جے دلن جو مالکا خدا کا کائی گجھائی کانے کا لیکن اسا جو ایمانا جہندہ پنجان دے نال پیار نہیں اندے کلمے تے بھیت بار نہیں پر جہندہ چاران دے نال پیار نہیں اندے ایمان تے بھی اتبار نہیں پنجن سا بھی پیار کر چین سا بھی پیار کر انشاءاللہ تعالی زندگی میں کنہیں موقعوں ملیو اج خبر نہ آئے چھو آئے تقریر جیلا ہوئی سے پر کچہری فقیرانی تھی وئی تو کہ کھولے کھولے بدھائیں دو سے آل رسول کے مجھے مصطفیٰ الگ ذمہ واریوں دنیو ہن اصحاب رسول کے مجھے مصطفیٰ الگ ذمہ واریوں دنیو ہن اصحاب رسول حجن جی نشانی الگا آل رسول حجن جی نشانی الگا مقام سب کہ جو پہنجو پہنجو ویندے ویندے فقیر جو ہی جملو دل جا کن کھولے یار بدھی چن اصحاب رسول کہن کے چہبوا آل رسول کہن کے چہبوا ہا ہا جے کے جنگن میں گن جانیوں مجھے مصطفیٰ سا قربان کداہن انہوں کے اصحاب رسول چہبوا جے کے مجھے مصطفیٰ کریم جے پویا پویا حلداہن انہوں کے اصحاب رسول چہبوا جے کے جنگ عود میں بدر میں خیبر میں خندق میں پہنجے جانیوں بچڑا مال سب کچھ قربان کداہن انہوں کے اصحاب رسول چہبوا مصطفیٰ جے پویا حلنوارن کے اصحاب رسول چہبوا مصطفیٰ جے کلڑن جے سوارن کے آل رسول چہبوا اصحاب رسول جو پہجو مقام آل رسول جو پہجو مقام کلڑن جے سوارن کے آل رسول چہبوا جانیوں قربان کرے پویا حلنوارن کے اصحاب رسول چہبوا اصحاب رسول جو ادب کر آل رسول سا پیار کر انشاءاللہ تعالی تو جو دنیا میں بھی بیڑو پار تھی دو قبر قیامت میں بھی مجھو رب تو جو بیڑو پار کدو یہ محبوب سبحانی جے یاری جے نسبت سا یہ محفل تھی دیا مجھو دل بر دستگیر بھی مجھے مصطفیٰ جو بچڑو سبحان اللہ
مجھے محبوب جو بچڑو آ مجھے محبوب جو بچڑے کھے خدا اتری عزت دنیا حسنین کریم مین جے بچڑے کھے چو تسونو عبدالقادر جیلانی حسنی بھی آ تو حسینی بھی آ بئی نسبتوں مجھے بے نیاز رب ان جوان کے عطا فرمائیو ان جو مقام نہار 900 سال گزری ویاہن مگر اج بھی یاری جی رات تھی دیا تا کتے کھیر پیا ورائے بان کتے پھنڈرو پہیو کو سندیو سبحان اللہ جن جے بچڑے جے اللہ ایو مقام کیوا تا ان جے ناننگ جو مقام چھا ہو ان جے ڈاننگ جو مقام چھا ہو دو تا مجا دوست عزیز اللہ تعالی جی ذات با برکات تماسا کے ادب نصیب فرمائے یاد رکھی چھڑیو ادب میں وڈی غنیمتا وڈی خدا جی رضا ہے بس ادب کر انشاءاللہ تعالی کھٹی ویندے جے کر عبادت میں کمی کو تاہیا نا پو ب ادب وارو کھٹی ویندو آ پر عبادتوں کیڈیو ب کیوں جے کر ادب نہ ہے یار تے دنیا جی تاریخ گواہ ہوا تے عبادت وارا ب کھٹی ویا عقل وارا ب کھٹی ویا پر عشق وارا کھٹی ویا سبحان اللہ کوئی کدی بھی کھٹا کونن کے محبت اندر میں پیدا کر عشق اندر میں پیدا کر سچائی اندر میں پیدا کر خلوص اندر میں پیدا کر باقی مالک کا کائی گجائی کونے نہ فقیر عاشق جے دل جو راز گجھوا نہ تجھے دل جو راز گجھوا اے ایڑی پھیڑی اک بے سان تھی سکے تھی گھٹ میں گھٹ یار سان تے ایڑی پھیڑی نہ کہوں ان مالک جے آنو تا پانجے پان کے سچو ثابت کہوں مجھا دوست عزیز ان دل پانجے کے صاف کر انشاءاللہ تعالی مجھو خدا کدو تجھو بیڑو پار تھی ویندو اللہ تعالی جا بانڑو تاں جو ٹائم تمام گھنو وٹی چھڑے ما تاں گھنی اتاں اگے گھنی تھی چکی ہن ماشاءاللہ بہترین نعت خان ہویا جن نماز کا پہری نعت پڑھیوں جن پو پڑھیوں ایڈا سنن نعت خان جے باوجود ایکڑے بے سر کے چوتا تا نعت بدھا تا جو کمال آیا بادشاہ مانو آیا تھا پر ہانے تماں چو تھا پر منٹ یا ب منٹ بس ودیک نہ رات گھنی گزری چکی ا تاں کے خبرات دوا پیو کھاوا ڈاڈو سومنی کھا پو ٹائم مجھے لا ڈاڈو مشکل ہوندا پند بن اڈھائی نہ کلاکن جو گورنمنٹ جو ملازم صبح جو ڈیوٹی بھی کرنی ہے آرام نو تھیندو تو صبح جو ڈیوٹی تھیندی اگے ہی ڈسو یار رات جا ہتے تھی ویا ہن بہرحال یہ ب منٹ بھی ونجایا نا اللہ تعالیٰ توا کے سلامت رکھندو ماں بن منٹن جلا توا دوستن جی دل رکھا تھا محمدین اچا بچڑن سو دھو اچا یا رسول اللہ او یتیمن جیار نبی محمدین اچا جی جل سو دو اچا محمدین اچا بابل سو دو اچا آقا سڈیڑو کجات بچڑن سو دو اچا دل بر سڈیڑو کجات بچڑن سو دو اچا محمدین اچا سبحان اللہ خواب اہیڑو ڈسا تہیں جا قدم چما یا رسول اللہ او بے سمرن جا ننگدار نبی خواب اہیڑو ڈسا
تجا قدم چما خواب اہڑو نسا تجا قدم چما آقا سڈیڑو کجام مدینے اچھا دل بر سڈیڑو کجا ت دوستن سودو اچا تجے در تے اچا سورت سا سلیا چاچن جا مامن جا بھائرن جا دوستن جا سوٹن جا ساہورن جا پاڑے وارن جا یا رسول اللہ یا حبیب اللہ یتیمن جا یار نبی تجھے در تے اچھا سورتو سا سلیا آقا سڈیڑو کجام مدینے اچھا دل بر سڈیڑو کجام مدینے اچھا اللہ تعالیٰ تواں سا سبنی کے محبوب جے درجے حاضری نصیب فرمائے اتھے بھی ہو صلاۃ و سلام پڑھو دعائے خیر تھی